هاي السيارة. هم؟ 70. طبعا هنحق واحد قد داري حتى اعمل له خزان ارضي، شوف قد مؤسس حتى الخزان كل شيء جاهز مصبوب. ايوه يجرها ثنتين، شوف اذا اخوك الشيء ست خمس يجرها ثنتين وخلاص. يلا ها يطلع 6:45 لانه هذه 3:15 وهذه 3:30. طيب ايش نظام؟ هذا شقه. شقه. ايوه صور. ايوه هذه شقه. هذه شقه. وهذا باب من هذا باب عند الشارعين، وهذا باب للعمارة، هذا العمارة العرض، وهذا باب للشارع الثاني. وهذا ما شاء الله يصلح مجلس ولا صالة كبيرة عرس. اللي موجود. هذا فوق الدكاكين. هذا فوق الدكاكين، يعتبر فوق الدور الاول، على الدور الاول. فوق الدكاكين كله. فوق الدكاكين. سطح مزرعة مثل اصحاب. هذا مجلس. ايوه هذا يصلح مجلس عالمي، وهذا مكان الحمامات. يا سلام. الحمامات وعندك واحد. هناك واحد. ايوه واحد مؤسس موجود. وهنا واحد. كيف نجيب جيب بس نصور. شوف سعمان العمود، سعمان هذاك في الشغل حاجة اقول لك ما يحتاج. يلا اطلع. حتى الدرجة مش كبيرة، صغيرة شوف، يعني حتى الذي شايب ها ركبه هذا ما يتعبش بالطلعة. الناس اقول لهم هاي كنت حاسه قاعد. هذا شقة طبعا. هذه شقة وهذه شقة. هذه شقة وهذه شقة. هذه شقة طبعا. هذا المخازن من الشارع ولا اللي يعني كل شقة غرفتين والبلاط. في عندك درجة أولى وهذه غرفة. طبعا هذه 0.6، لكن هذا العادي اللي فيه العادي، الكاميرا العادية. هذه ديكورات. شوف الديكورات. ايوه غرفة. هذه الشقة الثانية. هذا الشيخ، هذه الغرفة الذي هي يشتي يفتحها، الذي يسكن يفتحه، نعمل لنا الباب هذا، الشيء يفتحه يخليه مكتوب معه. يعني يقع شقة. يقع دور واحد. نص المنطقة. ها؟ الباب كيف؟ احنا خليناه لا مني يشتي يخليه. ايوه. الباب هذاك ايوه تبقى متصل بين الشقة هذيك وهذيك، إذا هو يشتي. ايوه. شوف الشمس هي شرقي غربي. المطبخ. وهذه غرفة، وهذا حمام. نطلع على السطح. نسوي. الصورة بحاله.